اريد اطور شكلي، فشوفوا انا اطور شكلي صراحة اخليه الى تطور العالم. Oh my god, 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 oh my god. Okay, hello, hello. تكون حاليا النهاية، هاي هي البداية. هاي شنو حتكون؟ يا حضرة، تكون النهاية. بسرعة يطلع. طلع من شي ثاني. okay، نشوف هذا الشي لسه عليك. خرب خرب، بسم بعدنا ما يعني، بسم الله، ثاني يقتلني. قبر على قبر على هذول قبر. حكام مو هيك؟ لا، مستحيل. هاي شنو؟ يا رب، مستحيل. يا إلهي، يا إلهي، يا إلهي. 7 حاليا. أو تعوف العكة ما. Oh my god. طيب، وذا اقتله. اي والله ما تعرف. طبعا حاليا bye 26. بسم الله عليك، أعطوني شوية من القوات. والله انه غبي، والله انه غبي، قد انه غبي. خلينا نشوف ناس يعطوني ام لا. نوصل عليه، نوصل عليه. خلينا إلى 98، 199. حلو، 119. صغير وكبير أصعب. هذا تضرب الصغير، تضرب فقط الكبار، حتى ولو 21، 2، 2 بس، 13، 14. حلو، بيت 11. طيب، هلو، لو اختار هاي خرب. بسم الله عليك. ايه يا حبيبي، لا لا لا. حاليا حجم صغير كلش بالبالغ يعني وصلت، بس كان يعني هاي حاليا بالبالغ حجمي. طبعا اريد اكبر نفسي. هذا الجزء الاول. Wow، شوفوا شوفوا شوف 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 يا معلم، شوف يا معلم معلم. Wow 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 wow. طبعا أكثر شي فرحني بهاي اللعبة هي حلوة طبعا. Okay، ماشيين بالتصوير. طبعا ما دقت التصوير هسه، يعني انا ما عندي شي يا حبيبي. والله لو عندي دوام كان سويت كلامي وقفلت التقييم، بس ما عندي دوام لأنه رحت لي مدارس، قرروا الامتحانات واروح للمعلمة. كله اروح للمعلمة الدرس اكو. لا، ما اخاف من المعلمة، ما اكو ما اكو. مثل ما تشاهدون متابعيني، بعد قربوا like والماضي. تعال ودي المعلمة ورجعيني. انه هاي المعلمة تصير عصبية. لا حول الله، لا حول الله. خلص التصوير بسرعة يا حبيبي، ما عندنا شي ترى. وصيح ألف وتوقف للتصوير. صحيح. متابعيني هذا صاني يمكن باكر ان شاء الله راح اصور لكم. قتله والله العظيم قتله، يعني ما ادري. اخ احا بابا بابا الضربة الا خلاه يموت. واو راحت وياي. اوه ها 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 ها. على المكان الثاني شلون ما. okay تابعيني. طبعا هاي لازم اخليها 10,000، يعني 10,000. طبعا شكرا لكم، يعني احبكم وافتخر فيكم، يعني حتى ولو كنتوا انه انت تصويرك فاتح عادي ابيكم انتوا تتابعين وحدكم. okay مع التصوير لا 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 يكمل بسرعة، ما ليش احس هذا التصوير يخلص بسرعة. لو تعاقب فيه وراها يصير بعد باقي ثاني. كذا. شوية وارجع. طبعا بدي فشي. okay رجعت. يا الله. اصور على الدرب يعني. نعم كان كافي. okay بسم الله عليك. خرب لا يبحث عن اشخاص لا يكبري. كيلو 3 يا معلم، القوة 3. طبعا كيلو، وطبعا قوتي كلها ضعيفة. 600 وصلت، حلو 600. طبعا راح اقفل التصوير بعد 3 دقيقة ونص، يعني 10:30 اقفل التصوير. بس اسوي يعني اذا بس مباشر شلون؟ احط التعليق من هنا، انه مباشر من هنا. okay يدوب انه يعني شلون ما قاتل ولا واحد لحد الان. بس شوف ايش راح اسوي بيهم العيال الصغار. لا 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 يكبر التصوير ما اعرف ليش. okay وصلت الجزء الثاني، انه ادخل جزئين عند قناتي. 301. يلا اخذ التصوير اخر كلش يعني. okay باقي الاثنين عن مدتي، باقي 900 واحد بس. oh my god ما بعلق ما بعلق. هذا اكبر واحد. ما بعلق ما بعلق. الماب. لا يا كعبة لا يا كعبة لا يا كعبة. خرب جو الماب. علق علق قلت الماب. معود معود خرب يومك. لا تعلق علي لا تعلق. من واحد هسه يطلي بالتات يا بس شو السالفة؟ خرب دين التصوير همينه. زين ياي. عمي شنو السالفة؟ 16 يا عمي، شنو السالفة؟ خرب يومك، شنو لك؟ هاي إنسانة مو عادية. ماما، خش، راح أقفله بعد ساعة، راح أقفله. يلا يلا. 16، 19.